استاد ءِ کرا کہ بندات اتکگ آں، چیزے مدت ءَ کتگ ئے، پدا یا وا لاپ ءِ جنجال، ہوڑ ءِ جنجال، یا وا دریں ملکاں شتگ آں، ہمے وڑ کت نہ کتگ ئے۔ صحیح۔ بلے آ ٹائما کہ مستند ایں، ہما کہ ہمروچ آیوک و کنوکیں مردم بیتگاں، موسٹ سینئر مردم بیتا بابو لال۔ بابو لال۔ تبلسٹ بیتا، استاد ءِ کرا تبلہ سکتگی۔ فٹبال استاد ءَ یل دیائینتا۔ اچھا۔ جی ہو۔ ما استادی شاگردی کو ما 85 ہے نا۔ اے دوران ءَ ما فٹبال لیب کنگ ءَ، نورانی اسپورٹ میں ما پریس یوتھ ہم لیب کتا۔ صحیح۔ اردو کالج ءَ لیب کتا، ڈی جے کالج ءِ کپتان بیتگاں، ڈی جے سائنس۔ چونیں پروگرام ءَ بلکہ نشتا، بلے گیشتریں سفر استاد نور محمد نورلی مو کتگے۔ استاد نور محمد نورلی یک کشا وتی پروگرام بحرین ءَ شتا، دبئی ءَ شتا، امارات ءَ۔ صحیح۔ مسقط ءَ شاید شتا نہ شتا، بلے اے دوئیں ملکاں ضرور شتا۔ کارپینٹر ضرور کارپینٹری کتگے۔ دومی سیمی کہ پدا ہبر ممکن ہے شمے دیوان ءَ واسطہ، آ پینٹر ہوں بیتا۔ واہ، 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 واہ۔ انچو مطلب بودش، صلاحیت، ٹیلنٹ۔ اچھا، یہ وقت سختیں، مشکلیں وقت بیتا۔ ہاں۔ مارا تیار رستا۔ جی۔ مئے کہ اے جنریشن ہے کہ اے نوکمان پیدا نی جا۔ اسی نی وترا، اسی کندگ ءِ سرا، اسی ترا یاد ہے؟ تو اتکگ ئے من منع کتا۔ اے الفاظ استاد ءِ بیتگا۔ صحیح۔ ایشی توکا ہچ بناوٹ نہیں۔ ہاں۔ ہارون شیخ وتی نیمگا چی نہ گوشگا۔ استاد گوشی منا، گوشی ہاو منا یاد ہے۔ گوشی ترا اے بھی یاد ہے کہ من ترا کاپی دا کہ بیا طبلہ بکن۔ نی تو سچی بکن، تی دماغا چی بیتا۔ گوشی استاد من راست بگوشاں۔ من گوشتگ نا تو منا تاچینگ لوٹے۔ بلے من رندا سرپد بیتگاں کہ بنیاد کہ استیں ردم لئیں۔ ایشی بغیر سنگیت تو کتی نہ کنے۔ ہما کہ گوشندہ آئی سرا لازم ہے کہ آ وتی تالا بنیاد ہمیں کو مختلف تالا اشاں کم از کم بزاں و سرپد بہ بی۔ گڑا ہر شاگرد کہ استاد کرا اتکا، استاد کوشش ہمیں کہ